در موج برنامه اطلاعاتی خبر. جمع‌آوری حاصل و کشتی تیره‌ماهی، دیداربینی با آموزگار و دهقانی سابقه‌دار. ساختمان تعلیمگاه ادامه می‌یابد. ساختمان بینای علاوگی تعلیمگاه، تجلیل روزی زبان. در کپراتیو استحصال کشاورزی ماغیان و دیگر خواجگی‌های دهقانی و انفرادی جماعت دهاتی ماغیان شهر پنجکند جمع‌آوری میوه و دیگر محصولات و اینچنین برابر این شودگار و کشتی تیره‌ماهی ادامه دارد. ضمن بازدید رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده از رفت جمع‌آوری حاصل سیب گفته شد که امسال باغ‌های حدود جماعت دهات سرحاصل بوده. حالا جمع‌آوری آن ادامه دارد. حاصل آن برای فروش آماده کرده، اینچنین قسم آن خوش کرده به مرکز کارکردی میوه که روزهای نزدیک مورد استفاده قرار میگیرد سپاریده می شود. برابر این کشاورزان حالا برای کشتی تیره‌ماهی غله زمین‌ها را شودگار می‌کنند و کشتی تیره‌ماهی در شرایط اینجا حاصل خوب می‌دهد. اطلاع داده شد که این تیره‌ماه دهقانان 1250 گکتار زمین را شودگار و به 140 گکتار غله کشت می‌کنند. در این زمین‌ها بعد جمع‌آوری غله کشتی تکراری گذرانده می‌شود. در مجموع کشاورزانی شهر پنجکند این تیره‌ماه 15,400 گکتار زمین را شودگار نموده در 2500 گکتار غله کشت می‌نمایند. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ضمن بازدید از جماعت دهات ماغیان با دیداربینی آموزگاری سابقه‌دار خوجابک بابایورف که سالیان زیاد در مؤسسه‌های تعلیمی به خوانندگان تعلیم داده است رفته او را با روز آموزگار تبریک نمود. این آموزگاری ورزیده بیش از 45 سال به شاگردان درس گفته است و حال هم کمکش را به آموزگاران جوان نصیحت به نورسان جوانان دریغ نمی‌دارد. در این سفر همچنین با سابقه‌دار مهنت دهقانی اصیل رحمت رجبوف نیز صحبتی صمیمی دایر گردید و به سابقه‌داران از جانب رئیس شهر پنجکند تحفه‌ها تقدیم کرده شد. در محله نوی دهه کوسه‌تراش جماعت دهاتی کوسه‌تراش با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر و سهمگذاری ساکنان ساختمان بینای علاوگی مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 75 ادامه دارد. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ضمن سفر کاری از رفت بنیادی بنا دیدن نمود. حالا کارهای آرایشی در داخل بنا و پنجره بندی اطراف آن ادامه دارد. گفته شد که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر این تشبوسی فعالان و ساکنان دهه را دستگیری می‌نماید و به تشبوسکاران دستور داده شد که بنای نو در مهلت کوتاه برای استفاده آماده کرده شود. در محله نوی دهه چهارباغی جماعت دهاتی کوسه‌تراش با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند و سهمگذاری ساکنان در نزد مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 81 بینای علاوگی ساخته می شود. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ضمن بازدید به حشر ساکنان دهه در بنیاد بینا اشتراک نموده با این تشبوسی مأموریت تعلیمگاه و ساکنان دهه بهای بلند داد. حالا حشرچیان با برداشتن دیوار مشغول بوده. بینا از 5 صنفخانه و 2 حجره یاری رسان عبارت خواهد شد. بعد اتمام ساختمان 250 نفر خوانندگان در 2 بست به تعلیم فرا گرفته نارسایی جای در تعلیمگاه برطرف کرده می شود. همه ساله سانه 5 اکتبر همچون عید زبان دولتی جشن گرفته می شود. واقعا ارزنده است برای آن که زبان تاجیکی در فهرست چند زبان دنیا همچون زبان قدیمه جای داده شده است. بخشیده به این سانه مهم در شعبه منطقوی اگنتی نظارت دولتی مولوی و مبارزه با کروپسی جمهوری تاجیکستان در وادی زرافشان جمع آمدی ایدانه برگزار گردید. نخست معاون سرداری شعبه تیمورزاده علیشیر درباره نقش زبان سخنرانی نمود. سپس ناظر شعبه اوید به مقاومت با کروپسیا کشور مولانا نظر درباره تاریخ اعلان شدن زبان تاجیکی همچون زبان دولتی اشاره ها کرد. چنانه که اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان
дар яке аз суханрониҳои худ изҳор намуданд, ки забони миллӣ оинаи поҷелои таърих, ҷаҳони маънавӣ ва хираду маърифати ҳар як халқу миллат ба шумор меравад. Аз ин рӯ забони хушоҳанги тоҷикӣ яке аз забонҳои қадими муқтадири дунёст. Забон ва сухан давраҳоро ба ҳам пайванд месозад ва дар инкишофи илму дониш ва пешрафти ҷамъият аҳамияти бузурге дорад. махсусан саҳми забони модарии мо дар ривоҷи равнақи фарҳанги Тоҷикистон, соҳибистиқлол ва кишварҳои дигар беандоза аст. забон ба ҳайси шиноснума ва яке аз рукнҳои воқеан ҳам муҳим дар шинохти миллат ва давлатдорӣ ҳамчун меъёр ва омили ифодакунандаи мақсад, маром, тафаккур, ақида, ҳуввият, рӯҳоният, маънавият, асолат, ният, ормонҳо ва ҳастии бақои миллат дар рушди такомули ҷомеаи давлат ҳамчун асос ва заминаи ҳақиқию иҷтимоӣ ва фарҳангӣ хизмат менамояд. зеро забон ба ҳайси мероси аҷдодӣ ва пайвандагори наслиҳои гузаштаи дунамон имрӯз фардои моро ба асламон пайваста, муошират, муносибат ва робитаҳоямро ҳамчун миллати соҳибзабону соҳибтамаддун дар тамоми ҷаҳониён ҷанбаҳои ҳаёт дар ин ҷаҳони муосир пур аз тазоду ихтилоф рушдёбанда таъмину устувор мегардад. бояд ёдрас шуд, ки дар ҷамъ омад мудири шӯъбаи илм ва инноватсияи донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакент, номзади илмҳои филология Гулпари Шарипова хизматҳои пешвои муаззими миллатро дар бораи ҳифзи забони тоҷикӣ хело арзанда ёдовар кард. забони мо чу дарёи дамон аст, ба қаъраш гавҳари тобон ниҳон аст. забони тези бурротар зи алмос, силоҳи ҷовидони тоҷикон аст. рӯзи забони давлатӣ барои миллати кӯҳанбунёд ва фарҳангофарини тоҷик дар баробари рӯзи истиқлоли давлатӣ, наврӯз ва рӯзи модар ҷашни муҳим ва арзишманд ҳисоб меравад. забони тоҷикӣ таърихи кӯҳан дошта шаҳодати бузурги миллати тоҷик ва тамаддуни ҳазорсолаи онро ифода мекунад. забон воситаи муомилот ва муошироти одамон аст. донистани ин ё он забон ба кас имконият медиҳад, ки бурду бохт, имконият, вазъияти дигар кишварҳоро низ омӯхта бошем. барои омӯхтани забонҳои дигар мо бояд пеш аз ҳама забони модарии худро дуруст донем, ба хубӣ донем. дар қатори омӯхтани забони миллати хеш, омӯхтани забонҳои дигар низ беманфиат нахоҳад буд. инчунин дар ҷамъомад иштирокчиён маъруза карда дар бораи мақому мавқеи забони давлатӣ ва эҳтиром гузоштан ба ин муқаддасоти миллат суханҳо гуфтанд. дар ҷанбаст муовини сардори шӯъба Алишер Темурзода барои иштирок ва суханронӣ аз номи сардори шӯъба миннатдорӣ намуда таъкид кард, ки арҷгузорӣ ба рӯзи забони давлатӣ барои мардуми фарҳангдӯсти мамлакат, аҳли илму маориф ва соҳибони забони нобу кӯҳанбунёд рамзи неки иттиҳоду ҳамбастагӣ мебошад. дар мавҷ барномаи иттилоотии хабар.